وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بھائی جان، تہاݙا ناں کیا ہے سب توں پہلے؟ غلام ارتضیٰ۔ غلام ارتضیٰ۔ جی۔ اچھا، پڑھے ہوئے وے؟ تھولے بڑے پڑھے ہیں۔ اچھا، ماشاءاللہ، جتنے پڑھے ہوئے ٻہوں ہے۔ جی۔ اے ݙسو، اردو وچ الف توں بعد کیا آندا ہے؟ بے۔ بے، زبردست۔ ولا سوچو ذرا، اے کیویں؟ اردو وچ الف توں بعد کیا آندا ہے؟ الف توں بعد بے۔ ناں کیا تہاݙا بھائی جان؟ شہباز احمد۔ شہباز احمد، شہباز احمد، اردو وچ الف توں بعد کیا آندا ہے؟ آ۔ آ؟ ال مد آ۔ الف توں بعد ال مد آ سی۔ ال مد یا آہدے، پہلے آ کھڑدے کہیں کہیں کتاباں وچ تاں۔ پہل بعد وچ آندا، الف توں بعد ال مد یا، وت بے، وت بے علی با۔ بے علی با، ہاں۔ وت پے۔ پے علی پا۔ وت تے۔ تے الف تا۔ توئیں۔ توئیں الف تا۔ شین۔ شین الف شا۔ اچھا کنسپٹ ہے، اے کنسپٹ کارآمد ہے، زبردست کنسپٹ ہے، ساکوں اڄ پتہ لڳا ہے۔ یا ایں کر گھنو، بے، بے دا سرا، بے الف با۔ ہاں جی۔ ایں وی آ سڳدا ہے؟ ہاں جی، بالکل۔ اچھا، الف، الف دا سرا تاں نہ ہویا، نہ ہویا۔ ہاں، الف دا سرا نہیں ہے، بے دا سرا ہے۔ اچھا، یعنی الف دا سرا، ال مد آ۔ یعنی کہ تے توں بعد کیا آسی؟ تے دا سرا یا تے الف تا؟ تے الف تا، تے دا سرا، تے الف تا۔ پہلے سرا آسی یا تے الف تا آسی؟ پہلے تے آسی، بعد ہی سرا آسی۔ اچھا، انگلش وچ ای توں بعد کیا آندا ہے؟ ای؟ ای توں بعد بی۔ ای توں بعد بی؟ ہاں۔ یا ای توں بعد چھوٹا ای تے وݙا ای؟ نہیں، اے توں بعد بی، ای توں بعد آئی۔ اچھا، تے جے توں بعد؟ کے۔ کے توں بعد؟ ایل۔ اچھا، انگلش تے تہاکوں آندی ہے وت۔ قریبی دوست موجود ہن، سب توں پہلے انہاں کن انہاں دا ناں پچھدے سے۔ کیا ناں ہے بھائی جان؟ شرافت حسین۔ شرافت حسین۔ شرافت ہے یا کوئی نہ؟ بالکل ہے پئی۔ فل پوری شرافت ہے؟ کوشش کریندے ہیں، انشاءاللہ ہووے۔ کوشش کریندے وے؟ بالکل۔ ناکامی تھئی ہے یا کامیابی تھیندی ہے؟ بالکل کامیاب ہیں سئیں، انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے ݙس، کتنی پڑھا ہیں؟ سئیں، پنج کلاساں پاس۔ بس، اے سوال تاں تیرے کیتے سوکھا ہوسی۔ جی۔ اے جیڑھا اردو ہوندے، اردو۔ جی۔ اردو وچ الف توں بعد کیا آندا ہے؟ بے آندی ہے سئیں۔ بے آندی ہے، پکی ڳالھ ہے؟ جی ہاں، بالکل۔ اچھا، اے انگلش وچ ای توں بعد کیا آندا ہے؟ ای توں بعد ایف آندا سئیں۔ زبردست۔ اچھا، شرافت بھرا، اللہ تیکوں شرافت ݙیوے چنڳی بھلی۔ بالکل سئیں۔ دعا کریسوں۔ انشاءاللہ۔ تے اے ݙس، جیں ویلے ٻال ڄمدے، اوندے ٻال دی ہر شے ہوندی ہے، کیڑھی شے دا جسم دا حصہ ہے جیڑھا نہیں ہوندا؟ نہ بابا، کوئی صحیح سی۔ یار، اے سادگی والا سوال میں کون تساں پچھ۔ سوکھا، سوکھا سوال ہے، کوئی اوکھا سوال ہے؟ اے تاں ہر نال تھی وے چھورو۔ اچھا۔ تساں ڄمے ہوئے وے۔ ٻال دا جسم دے کیڑھا حصہ ہوندے جیڑھا نہیں ہوندا اوندے نال؟ اوندے نال نہیں ہوندا۔ ݙند بعض اوقات۔ ݙند بعض اوقات کیا؟ ݙند ہوندے یا نہیں ہوندے؟ کتھوں ہوندے؟ نہیں ہوندے سئیں۔ نہیں ہوندے، پکی ڳالھ ہے۔ بعد وچ آندن، بالکل۔ قابو تھیا کھڑے؟ بالکل۔ صحیح جواب ݙتے۔ اللہ خیر کرے سئیں۔ قابو ہے؟ انشاءاللہ۔ پریشان تاں نہیں نا؟ نہیں۔ اے تکا لڑے یا ٹھیک ݙسے؟ ویسے وے دستی ڳئے، میرے ذہن تے ڳالھ آ ڳئی۔ اچھا، ذہن تے ڳالھ آندی رہ ویندی ہے کہیں کہیں ویلے؟ بالکل آندی ویندی۔ ذہن صحیح چلدا کھڑا ہے؟ انشاءاللہ۔ چلو جی، اللہ تیکوں شرافت ݙیوے، ول وی آکھسوں۔ استاد ہی موجود ہن۔ ماشاءاللہ، ٻہوں ہی سینئر استاد ہن تے انہاں کن ہک سوال پچھدے سے۔ بڑا آسان جیہاں سوال ہے۔ اردو وچ، جیویں اردو استاد جی لکھدے سے، اردو وچ الف توں بعد کیا آندا ہے؟ بے۔ ماشاءاللہ، زبردست، ٻہوں، ٻہوں اچھا جواب ݙتا ہے۔ اردو وچ الف توں بعد؟ بے۔ بے، ٹھیک ہے۔ تے استاد جی، انگلش وچ جیویں ہوندی؟ اساں جیڑھا نا کوشش کریندے ہیں، ساری سروس تھی ڳئے 32 سال۔ جی ہاں۔ ایجوکیشن وچ۔ ٹھیک۔ تے اساں کوشش کیتی ہے، ٻالاں کوں بڑے محنت نال پڑھائے اور لوگاں کوں انشاءاللہ اساں عزت ݙتی ہے۔ کوئی شک نہیں بھائی۔ تے کوشش کیتی ہے کہ اساں روزی حلال کروں۔ جی ہاں۔ یعنی سروس میں تھی ڳئے 32 سال۔ ماشاءاللہ سر، ماشاءاللہ۔ سن 1989 میں آرڈر تھئے۔ 1989 وچ آرڈر تھئے۔ تہاݙے تاں ماشاءاللہ کئی شاگرد ڈاکٹر، انجینئر، ماشاءاللہ۔ سائنٹسٹ بݨ چکے ہوسن۔ اچھے ڈاکٹر بݨ ڳئے، انجینئر بݨ ڳئے، ٹیچر بھی بݨ ڳئے۔ جی ہاں۔ کافی شعبیاں چ۔ اساں ہی ٹیچر ہیسے تے استاد صاحب دے شاگرد ہیسے، ایندے وچ کوئی ڳالھ شک نہیں۔ جی ہاں۔ تے انہاں دی بدولت ہی اڄ کل اساں ٹیچر ہیسے، جیڑھے مقام تے اساں اڄ ہیسے تے انہاں دی بدولت ہی۔ میسج ݙے ݙیسوں کہ ماشاءاللہ تساں جوان ہیوے تے تساں محنت نال پڑھاؤ، اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے۔ جی ہاں۔ اور انشاءاللہ محنت کریسو تاں اڳاں تہاݙی دنیا دی بھی عزت، آخرت دی عزت۔ ٹھیک ہے، ماشاءاللہ، ٻہوں زبردست میسج ݙتے استاد صاحب ہوݨی۔ سکولاں دے ایس او پیز دے بارے تساں سکول ہی ویندے کھڑے وے تے کیا؟ کوشش کیتی پئے انشاءاللہ جی ہر شے منگوا کے دی ہے۔ اچھا۔ تے یکم توں جو ہی طالب علم سارے سکول آسن۔ ٹھیک، ٹھیک۔ گیٹ تے انشاءاللہ سینیٹائزر ہوسی، اوندے نال اوندے ہتھ واش کرویسوں، ماسک ݙیسوں۔ ٹھیک۔ اوندے بعد ایس او پیز دا خیال کریسوں، انہاں کوں وقفہ ݙے کے۔ دیرے لائے سے۔ زبردست۔ یعنی کہ تساں اے انتظام کر چکے کر چکے ہیں پہلے۔ زبردست بھئی، ٻہوں اچھی ڳالھ ہے۔ بعد جیڑھے اساں اے وی کجھ جفت آ کے وی لسٹ بݨائی پئے ہیں کہ بھئی کیڑھے بچے اڄ آسن تے ٻئی ݙینہوار ٻئے بچے آسن۔ واہ۔ یعنی کلاس وائز او وی تقسیم کیتی بیٹھے ہیں۔ یعنی کہ ٻہوں اچھا اے پروگرام کیتی پئے ہو تساں۔ اساں گورنمنٹ دے حکم دے مطابق عمل کریندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ اے ٻہوں شکریہ، ساکوں استاد صاحب ہوݨی اپݨا قیمتی ٹائم ݙتا ہے، اساں انہاں دے ممنون ہیں تے انشاءاللہ اے ایس او پیز تے عمل درآمد کریسن تے ٻہوں اچھا نظام چلسی۔ ہک ݙوجھا سوال کامن سینس کویسچن the استاد صاحب ہوݨی کن پچھدے سے۔ استاد جی اے ݙسو، جیلے ٻال ڄمدا ہے نا، جی ہاں۔ اوندے جسم دا کیڑھا حصہ ہوندا ہے جیڑھا اوں ٹائم جو ڄمدا پیا ہوندے او نہیں ہوندا اوندے نال، باقی یکے ہر شے ہوندی ہے۔ ہݨ مثال دے طور سارا ہوندا ہے، او حصہ نہیں ہوندا۔ تقریباً اے کامن سینس the question ہے، اکثر بندہ بھل ویندے رہندے۔ بھل ویندے۔ ہاں۔ ݙسو چلو۔ نہ، تساں ݙسو۔